قادرين نديروا البرقوق تاع اجا هذاك نتاع اللي راهم يديروا في فرنسا، نصنعوه هنا ونصدروه. واش اللي توصل للخارج انت؟ ما فهمتش. هذا البرقوق هذا نصنعوه هنا ونصدروه. والله فكرة جابها مليحة رايعه. هاي الفكرة وين راحت؟ والله ما يجي في واحد الفكرة اللي عمري ما شفت وانا نسمع. بالله الفكرة الرائعة اللي جابها الشيخ، بالله كنت لي تستكثر خيرك كله. قادرين نديروا البرقوق تاع اجا هذاك نتاع اللي راهم يديروا في فرنسا، نصنعوه هنا ونصدروه. واش اللي توصل للخارج انت؟ ما فهمتش. هذا البرقوق هذا نصنعوه هنا ونصدروه. والله فكرة جابها مليحة رايعه. هاي الفكرة وين راحت؟ والله ما يجي في واحد الفكرة اللي عمري ما شفت وانا نسمع. بالله الفكرة الرائعة اللي جابها الشيخ، بالله كنت لي تستكثر خيرك كله.